السلام عليڪم محمد سڌي مٺو ارباب اعليٰ. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي. نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي. نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي. جيڪي ڪجهه سندس دنيا آخرت جا ڪم آهن، سڀ ڄاڻي ٿو. جيڪي ڪجهه سندس دنيا آخرت جا ڪم آهن، سڀ ڄاڻي ٿو. اهو مٿانهين وڏي شان وارو آهي، اهو ئي زنده قائم رهندڙ آهي. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي، نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي. اسان کي عبادت جا طريقا سيکار، اسان جون خطائون معاف ڪر، بيشڪ تون ئي توبه قبول ڪندڙ آهين. اسان کي عبادت جا طريقا سيکار، اسان جون خطائون معاف ڪر، بيشڪ تون ئي توبه قبول ڪندڙ آهين. اسان جي رزق روزيء ۾ خير و برڪت ڪر، الله وڏي فضل وارو آهي، بيشڪ اهو ئي توبه قبول ڪندڙ رحم ڪندڙ آهي. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي، نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي. اسان کي شايد هن لاء وارو ڪونه ٿو ملي، سخن ته خوب آهن پر اداڪاري نٿي اچي. اسان کي شايد هن لاء وارو ڪونه ٿو ملي. سخن ته خوب آهن پر اداڪاري نه ٿي اچي. اها جهڙي هڪ خامي آهي جو سوين سٺائين کان ڄڻ مٿاهين ٿي ويئي آهي. الله کان سواء ڪو معبود نه آهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي، نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي. وفاداري، احساس، اصول ۽ اخلاق ڪنهن کي سيکاري نٿو سگهجي. وفاداري، احساس، اصول ۽ اخلاق ڪنهن کي سيکاري نٿو سگهجي. ان جي گهرائي هي شيون انسان جي اندر ۾ هونديون آهن، ٻيو ڪجهه ڇا چئجي، الله ٻڌندڙ ڏسندڙ آهي. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي، نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي. يا الله بيشڪ تون ئي علم وارو حڪمت وارو آهين، ڪشادگي، رحمت، نعمت عطا ڪندڙ آهين. يا الله! بيشڪ تون ئي علم وارو، حڪمت وارو آهين، ڪشادگي، نعمت، رحمت، نعمت عطا ڪندڙ آهين. تون اسان جا ناممڪن ڪم به ممڪن ڪر، تون ڄاڻندڙ آهين، بيشڪ الله هر شيء تي قدرت وارو آهي. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي، نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان جائي وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان جائي وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر. صحت تندرستي نعمت ھزار عطا ڪر، مٺوء جون آس اميد پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين. الله رحيم رب ڪريم آھي. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڪريم ڪرم ڪندڙ آهي، نه کيس پنڪي اچي نه ننڊ، زنده قائم آهي، الله رحيم رحم ڪندڙ آهي.